میں کول تاں بندے آ ڳئے۔ نکل، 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 بندے آ ڳئے، بندے۔ چل، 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 اللہ خیر کرے، دعا کرو یار ویور، اساں تاں آرام نال ستے پئے سکون نال۔ باقی نکل۔ باقی اللہ خیر کرے گائز، دعا کرو، پتہ نہیں کون دیکھو۔ کیمرے بند کر چا، کیمرے بند کر، کیمرے بند کر۔ گائز کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ اچھا یار، اساں اتھاں نا سفر کر کر کے نا، تاں ہݨ اتھاں آ کے ڳئے ہیں ٻہہ۔ تاں اور رات وی اساں ویور اتھاں ہی گزارنی، کیونکہ تھک ڳئے ہیں کافی زیادہ۔ میکوں اڄ بخار وی تھیا ٻیٹھا ہے۔ بھائی نوں بخار ہے، ٹھڈ وی ہوندی ہے پئی۔ اور باقی ڳالھ جیڑھی ہے، ساکوں ایک کوٹی تے کمبل بڑا بچا ڳئے۔ کوٹ وی کافی ویور آکھی پئن بھئی کوٹ جیڑھا نا، تہاکوں کوٹ وی پا گھدا، یہ کر گھدا، وہ کر گھدا۔ بھائی کوٹ وی ساݙا پہلی ݙیہاڑ اساں انہاں دا چا کے آئے، انہاں دا چا کے آئے، کیونکہ اپݨا ٹنگ کے ڳئے ہن۔ اساں چاہیے، ساکوں پتہ ہے کیونکہ اڳاں ویندے پئے سفر کرݨا سے اور ٻاہر ندے تے گزارنی، کیونکہ اس موسم بہت زیادہ سردی ہے پئی، تے اساں ایکوں نال چاہیے ایسے۔ باقی تاں وی سردی لڳدی تے ہے۔ یار میری ڳالھ بھئی سݨ دے، اڄ کھٹوں کھݙا اتھے، ٹھیک ہے، جگہ تھوڑا کچی، اتھے کھٹ گھنے کھݙا۔ کچی جا ہے۔ ریت دے وچ وی ورا ریت دے وچ نا بندہ سمے کھݙا کھٹ کے تاں ایہو گرم ہوندی ہے، گرم ہوندی ہے، کوئی ٹھڈ نہیں لڳدی۔ اتوں یار تھوڑا تھوڑا آسرا ایندا ہے پیا، ٹھیک ہے، ہوا وی نہ لڳسی۔ تے باقی نا کھݙا مرینے، کھݙا مار کے تے سمدے۔ بھائی میں کریندے گائز، ایویں نا اساں کھݙا مرینے، کھݙا مار کے ول سمدے ہیں، اللہ خیر کرے۔ حال وال ٻیا کیا کرݨا ہے، اللہ خیر کرے۔ اساں تہاݙے نال حال وال جیڑھے ہیں نو تاں اڳے وی تساں ݙٹھی کھڑے سارے حال وال، ٹھیک ہے نا۔ تے باقی ہݨ گائز اساں بالکل نا لتاں دے وچ سارے درد ہے، بھائی نوں بخار ہے، ٹھیک ہے۔ میکوں اڄ اتنا زیادہ بخار ہے۔ میرے اپݨے وی سر اچ تقریباً ترے چار ݙینہہ تھی ڳئے، سر اچ بڑا درد ہوندا ہے۔ کیونکہ اصل مسئلہ ہے کہ سفر تے ٹھڈ، سفر تے ٹھڈ ہوندی ہے بہت زیادہ، ٹھیک ہے۔ باقی اساں بندے اڳے ڈیلی دے دھاوݨ والے ہاسے تے 15، 20 ݙینہہ تھی ڳئے دھاتے ہیں کونا، ہک ݙیہاڑ دھاتے ہاسے، او جیلے چھٹے ہیں نا، تاں اوں وار ہک جگہ تے ندی تے اتھاں آ کے دھاتے ہاسے، باقی ول نہ اساں دھاتے ہیں تے نہ کوئی ایہو جیہے کم ہوئے۔ تاں باقی گائز اللہ خیر کرے، تساں دعا کرو، باقی ٹینشن ڳالھ ہے کہ نا۔ تاں انشاءاللہ اساں ہݨ سفر کر کر کے اساں ہݨ اس ٹائم جتھاں آ ڳئے ہیں نا، سارا ریتلا علاقہ ہے، ٹھیک ہے۔ تاں باقی اے درخت وغیرہ وی کھڑے نے، ݙیکھ کے نا، ٹھیک ہے نا۔ اے تاں اتھاں ہݨ آئے ہیں ٹر ٹر کے، اتھاں سارے صلاح آئی بھئی اتھاں۔ بھائی ڳالھ سݨ، موٹر سائیکل دی آواز ہے۔ موٹر سائیکل ہے۔ موٹر سائیکل ہے تے صحیح۔ ویور میرے سمجھ تے کرنا اتھے او نہیں پہنچدے ہن۔ انہاں او سفر بہت ڈھیر کر اتھے۔ بہت زیادہ سفر کر ہے۔ موٹر سائیکل ہے۔ ویسے کوئی رستہ ہوسی۔ کوئی راہ رستہ ہوسی آخر اتھے وی۔ کیونکہ اڳے سویر دے اساں آواز کہیں نہیں سݨی۔ کوئی موٹر سائیکل وغیرہ جے سواری میں، اے ہݨ موٹر سائیکل ہے۔ جتھے کو ہتھ ݙیو، ونڄ۔ بلکہ نکل ڳئی ہے، نکل۔ نکل ڳئی۔ میں تاں اچھا، سویرے پتہ کی میری ڳالھ سݨ۔ اڳے نا۔ اے نا ݙینہہ تھا ٹرسوں، ٹھیک ہے۔ کوئی نہ کوئی بندہ نظر آ ڳیا نا۔ جتھے تاں بندے کوشش کرسوں، کوشش کرسوں، اللہ خیر کرے۔ تے کیونکہ میں انہاں کوشش کرسوں، پچھے سارا رابطہ کرویسی۔ جی، جی۔ باقی سارے کولوں بڑا کھاندا یار، لت ہی درد ہے۔ اچھا، چلو کوئی ڳل نہیں، میں گھٹے نہ تیکوں۔ تاں باقی گائز اللہ خیر کرے، دعا کرو۔ تے اساں ہݨ نا اتھاں سکون ہی کریسوں، ریسٹ ہی مریسوں، ٹھیک ہے۔ میرے اپݨے نا نزلہ زکام اتنا زیادہ ہے اور سر اچ درد بہت زیادہ ہے ٹھڈ دی وجہ توں نا، کیونکہ اڳے سانوں ایہو جی کوئی سیف جگہ وی کوئی نہ لدھی جتھاں اساں سکون کیتا ہوئے، کتھائیں ایویں پتھراں دے وچ سو ویندے ہاسے، کتھائیں کہیں جگہ تے سو ویندے ہاسے۔ اڄ جتھاں آئے ہیں نا، اڄ ہے ریتلی جگہ، تے ساݙا ارادہ اے ہے بھئی اتھاں ہݨ تھک کے نا، ٹائم ہی تقریباً ٹائم ہی 11، 12 the time تھی ڳیا۔ ولاگ وی شارٹ کٹ ہوسن میں، کیونکہ ہݨ سارے ولاگ ایویں ہوسن کہ شارٹ کٹ ہی آسن، ایویں شارٹ۔ اساں سفر مکاوݨے، کیونکہ اساں ہو سکدا ہے، اساں آہدے اللہ کرے تے اڄ دی رات اچ ہی اساں گھر پہنچ ونڄوں، ٹھیک ہے؟ اساں ہی کوشش ہے اور اساں ولاگ بالکل چھوٹے بݨیسوں تاں سفر زیادہ کریسوں، ٹھیک ہے؟ تاں باقی گائز اللہ خیر کرے، اساں کل زندگی رہی نا، زندگی وفا کیتی تاں کل اساں رستے دے نا کوئی موٹر سائیکل والا آندا ویندے، کیونکہ اتھاں جتھاں ہݨ موٹر سائیکل دی آواز آندی ہے نا۔ اڳے تاں ویور اے پیا اساں موٹر سائیکل جیکا شاید ساکوں شک پوندا ہے۔ اساں بالکل نیڑے لڳدے نا، سائیڈ مار ویندے۔ ڄاݨ کے لک ویندے سے۔ اساں نیڑے تھینے۔ اوں ٹائم پہاڑی علاقے چ ہاسے، ہݨ آ ڳئے نا۔ کوئی بندہ نہ ہووے، اڳے نہ ہووے۔ جی، جی۔ ہݨ جتنا سفر اساں کر رہے ہیں نا، ساکوں امید کافی ہے۔ امید کافی ہے کہ اے ہݨ ٹینشن توں بغیر۔ ویسے اڳے وی تاں جتھوں چایا نے، ہائی تاں ریتلی جا۔ یار، اس ویلے پتہ کیا، میری ڳالھ سݨو، اس ویلے ہائی ریتلی جگہ تے باقی اللہ خیر کرے، سویرے کنڈیشن ݙیکھسوں۔ کیونکہ اڳے نہ اتھاں رستہ کوئی ایہو جیہا اساں ݙٹھا ہے، اڄ جس ݙینہہ دا سفر جتھاں کیتا ہیسے، ٹھیک ہے نا۔ اے وی ہݨ رات دا 12 the time تھیندا پیا تقریباً میرے خیال اچ، تاں ہݨ ہی اے موٹر سائیکل ٹپا ہے، ایندی آواز آئی ہے۔ پتہ نہیں کݙوں آیا، پتہ نہیں کون ہے، کتھوں آئے یا کݙے نہیں۔ تے کل انشاءاللہ زندگی رہی نا، تاں ݙینہہ کوں کوئی بندہ ساکوں ٹکر ڳیا نا، اساں اوندے کول موبائل کوشش کریسوں، ٹھیک ہے نا؟ تے بھئی اچھا بندہ ݙیکھ کے نا۔ اچھا بندہ ساݙے کوئی متھے لڳ ڳیا تاں کوئی رابطہ وی پچھاں اساں کریسوں، ٹھیک ہے نا؟ تاں باقی اللہ خیر کرے، تساں ساݙے نال رہسو، ٹھیک ہے؟ تاں جیویں جیویں اساں سفر کریسوں، ولاگ وی بݨیسوں، ݙینہہ دا ہی ہوسی یا رات دا، جیویں وی ہوسی، اساں ولاگ بݨا کے اپلوڈ کریندے رہسوں۔ تے گائز، باقی تساں ساݙے واسطے دعا کرو۔ ساکوں باقی ہݨ ٹینشن الحمدللہ ہے کائنا، ہݨ بالکل اساں ایزی ہیں۔ تاں انشاءاللہ اساں ݙیہاڑی ݙو دے وچ انشاءاللہ گھر وی پہنچ ویسوں۔ موٹی تاں ٹینشن رہندی ہے پئی۔ او یار، اے ٹینشن کوئی، الحمدللہ، او ٹینشن ساݙے پچھوں ختم ہو ڳئی بالکل۔ اساں ہݨ نا انج کروں، مطلب کھݙا ماروں۔ ہاں، بس ہݨ اساں کھݙا مار گھنوں۔ کھݙا مار کے نا سمدے ہیں۔ سمݨ والی سمدے ہیں، اللہ خیر کرے۔ چلو، ݙو چار گھنٹے جیڑھے ہیں ریسٹ مرینے۔ ہاں، ریسٹ کرینے۔ اتوں وی اے سامݨے ݙیکھو نا، اے درخت وغیرہ ہن پئے۔ اتھاں تلے سمسوں نا کھݙا مار کے، تاں اساں تریڑ توں وی بچ ویسوں، باقی اے ہے کہ سردی وی اتھاں نہ لڳسی۔ تاں باقی گائز، اللہ خیر کرے، تساں ساݙے نال رہسو۔ میں کول تاں بندے آ ڳئے۔ نکل، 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 بندے آ ڳئے۔ چل، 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 چل۔ دعا کرو یار ویور، اساں تاں آرام نال ستے پئے سکون نال۔ باقی نکل۔ باقی اللہ خیر کرے گائز، دعا کرو، پتہ نہیں کون ہے، کون نہیں۔ کیمرے بند کر چا، کیمرے بند کر، کیمرے بند۔